Assalamu alaikum binanahoy arjmand. Barnomeyi tilotuy tahlili nabzi zindagi manzuri shumost. Va man Ilhom Jon Hoshimov tuli ziyoda az nim soat bo ahli hamkoronamon az stansiyahoyi mustaqili televizioni Tojikiston bobati mavzui navbati barnoma sohbati khoyim kard. Imruz mo tasmim giriftim dar mavridi rushdi sohibkori dar Tojikiston dastovard va mushkiloti on yak sohbati doshta boshim. Inak imruz dar barnoma tamosha kunid. Вази соиб корон ва соиб кори дар кишвар, шароит, имконият ва мушкилоти ин маузу. То куча соиб кор имконият хоро друст мешиносад. Ойо масулон аз мушкилоти соиб корон бо хабаран, дар фаулети соиб кори малумоти укуки доштан зарур аст. Ин ва дигар пахлоҳои маузуи рушди соиб кори дар Тоҷикистон. Дастовар ва мушкилот дар барнома матрах гардида, профессор, укукшинос Самат Болтеев барномаро коршиноси мекунад. در ویلوی سعودی 13000 نفر صاحب کار در قید رسمی فعالیت قرار دارند. در ویست سرمایه‌گذاری و اداره اموال ویلایت به خبرنگاران برنامه گفتند که در جنبش سال 2021 حجم سرمایه‌گذاری به ویلایت زیاده از 400 میلیون دلاری ایالات متحده آمریکا را تشکیل داده. سهم صاحب کاران وطنی در ورود کردن سرمایه‌گذاری نیز نظر به سالهای پیشتر زیاد شده است. اگر در سال 2016 آن حدودی 20 میلیون دلار را تشکیل دهد، نقش صاحب کاران وطنی در سرمایه‌گذاری در جنبش سالی گذشته زیاده از 60 میلیون دلار را تشکیل داده بود. این رقم ها معلوم می کند که فضا برای سرمایه‌گذاری تهیه شده است و توجه صاحب کاران برای کشادن فعالیت خودشان بیشتر گردیده است. همکاری ما از تلویزیون هفت ستاره شهر خوجند اوغلوی رجب و بابت این موضوع یک گزارش تهیه کردم. در خط علاقه اوغلوی هستم. سلام اوغلوی، مرحمت، سخن شما. سلام همکسپان عزیز. فعالیت صاحب کاری از روی تحلیل متخصصان در ولایت سوخ روز از روز روش کرده ایستاده است. مخصوصا در زمانی پندمی کووید 19 سرمایه گذاری وطنی بیشتر کردید. اما کارشناسان بر آن نظرند که باید در قانونگذاری کشور تغییرات جدی به عمل آورده شود تا اینکه برای فعالیت صاحب کاری امتیازهای بیشتری پیدا گردد. Мадина Каримова соҳибкор аст. Пас аз 15 соли фаъолият дар коргоҳи ҷавонӣ, наздаш мақсад гузошт. Бояд коргоҳи дӯзандагиеро ташкил намояд, ки дар бозори ҷаҳонӣ бо бренди Тоҷикистон шинохта шавад. Соли 2012 бо шаҳодатнома корро оғоз кард. Бо ҷалби 6 нафар занони хонашин ба дӯхтани либоси махсуси корӣ шурӯъ намуд. На маблағи дастомонда буду, на мисол ягон сериёу, ягон зданиёҳомон набуд, ягон машинкаҳомон набуд. Просто ми худам омдаму муроҷиат кардам, ҳамин дастгири раиси ноҳия кади Зариф Нозири ҳамун солҳо гуфтан ки ҳамин коргоҳ ташкил мекунитон, ман дастгирӣ мекунам. Баъд грант додам. Дар оғози кор Мадина дар ҷамоати шаҳраки Ғафуров сехи дӯзандагӣ ташкил кард. Занони хонашин ва аз оилаҳои эҳтиёҷмандро ҷалб намуда ба онҳо ин ҳунарро омӯзонид ва бо кор таъмин намуд. Сол аз сол барои васеъ кардани фаъолият Мадина кӯшиш мекард. Ин аст ки коргоҳаш аз як сехи хурди дӯзандагӣ ба ҷамъияти дорои масъулияташ маҳдуди Амир мубаддал шуд. Аммо дар баробари пешравӣ мушкилиҳо низ буданд. Яке аз онҳо то ба имрӯз боқӣ монданд. Ин ҳам бошад воридоти ашёи хом аз дигар давлатҳо. Барои он ки ҳамин ҷамъият, барои он ки соҳибкор пешравӣ шуба равад, якум дараҷа донишу малакӣ худи соҳибкор. Вай бояд наз кори худро донад. کاری خود رو دوند به هر یک طلباتی که همون کربه میرد باید جوابگو باشد خودش برای اونکه همین پیشروی صاحب کار شود البته مبلغ مبلغی پولی میگوید که همین جهت به در میماندیم نو همون مثل بانک های هستند که بانک های هستند که برای صاحب کار زن ها دستگیری میکنند پایس های پسترین که میتین همین имтиёзҳои истифода бурда мо амон банкҳо пул маблағ гирифта ҳаминҳое овада монда ҳамин кади корбарӣ када рафтем. Дар вилояти суғд айни замон 113000 нафар соҳибкорон ба қайд гирифта шуданд. Бинобар маълумоти масъулини раёсати сармоягузорӣ ва идораи амволи давлатӣ, шумораи соҳибкорон дар вилояти суғд сол аз сол зиёд шуда истоданд. Аз ҷониби соҳибкорони ویلویت نیست جهتی روش دادن اقتصادیات جهتی جلب سرمایه به اقتصادیات ویلویت کار بری کردش سال است.
ویلایتی سوخت بوشاس دولتی خارجی دو نزدیک همکاری اقتصادی دارد. سودای خارجی بیرونه در ویلایت نزدیک 2.3 میلیارد دلار را تشکیل می‌دهد. از روی تحلیل متخصصان سال‌های آخر سرمایه گذاری وطنی در ویلایت نظر به سال‌های قبلی رشد کرده است. این حالت مخصوصاً در دوره پاندمی چشم راست بود. در برابر آن امتیازهایی که موجود هستند، آن صاحب کورونی که زیاده از 5 میلیون دلار به اقتصادیات ویلایتی که عموما جمهوری تاجیکستان سرمایه گذاری میکنند، آنها حقوق دارند با حکومت جمهوری تاجیکستان سازشنامه سرمایه گذاری به امضا رسانند و در این سازشنامه سرمایه گذاری تمامی حقوق عهده‌داری های خود را و حقوق عهده‌داری های دولت را معین کنند و در حالتی ضروری امتیازهای ایلاوگی را طلب نمایند. باید قید نمود که این سازشنامه سرمایه گذاری با قرار حکومت جمهوری تاجیکستان تصدیق کرده، آن به اجانب مجلس نمایندگان نیز تصدیق کرده می شود و این یک حجت اساسی برای حمایت صاحبکاران و حجت سرمایه گذاران به حساب می رود. اینچنین هر یک صاحبکار خارجی طبق قانون مذکور اجازه داده است که آن مبلغهایی که آنها وارد می کنند در حالتهای ضروری به آنها می توانند باز برآرند. در تاجیکستان کودکسی انداز در تحریر نو قبول گردید که آغازان از سال 2022 تمامی اندازبندی ها از روی آن براه مانده شد. صاحبکاران نیز از این امیدی کلان داشتند. میگوید کارشناس نیمتولو میرسیدف، گرچنده بعضی از بندها و نمودهای اندازبندی تحریر شده باشند هم، اما این تغییرات جدیه را به میان نآورد. وقتی که کارخانه اگر امتیاز داشته باشد که وی 3 سال از انداز آزاد است، وی با پای خودش استوار می ایستد. اگر استوار ایستد، وی انداز پرنده استوار می شود. و برای همین هم از به این مسئله از همین نقطه نظر مناسبت کردن در کار است. چی فایده از اون کارخانه که با کار می دراید و بعد یک چند سال فعالیت خودش را قطع می گرداند. اگر کارخانه هرچند استوار باشد، باید دائمی انداز می سپرد، از این چیز ما پایده بیشتر می گیریم. همین گونه شرایط در نتیجه قبول قانون ها، قرار ها، کودکسی دیگر شدنی کودکسی انداز چنین شرایط پیدا نشده است، فراهم نامده است. نووبسته به رشد فعالیت صاحبکاری کمبودی ها نیز در این سمت جای دارند که نه همیشه خود صاحبکاران از آن حرف می زنند. می گوید کارشناس، امتیازها باید نه صاحبی بلکه برای تمام نمود فعالیت صاحبکاری نگرانیده شود. در این صورت صاحبکار می تواند فعالیتش را دلپورانه براه ماند. ما باید قانون های قبول کنیم که اونها برای سرمایه گذار، برای صاحبکار کفالت دهند که او در مدت کوتاه سرمایه گذشته خودش را پوشانده میتواند، یعنی وی خرج خودش را پس گردانده میتواند. تنها در همین صورت اونها شوق، میل رغبت، خواهشمندی نسبت به فعالیت در تاجیکستان ظاهر میکنند. مدینه کریموه در شهری خوجند و دو جماعت نوحی باباجان غفورف سیخوی دوزندگی جمعیت را فعال کرده است. شماره کارمندان است از 6 نفر به 120 نفر رسیدند. زیرا صاحبکار در نظرش مقصد گذاشته است که باید محصولاتش در بازارهای خارجی شهرت پیدا نماید. در این راه وی قدمهای اولینش را گذاشته است. با دولتهای بلاروسی و عربستان سعودی، ازبکستان و چند کشور دیگر شرطنامه های همکاری را به امضا رسانیده است. امید دارد که برابر اعلان گردیدن مراتوریا اکنون برای دریافت میزاجان نو بیرون از کشور و رشد فعالیتش وقت بیشتر را صرف می نماید. گزارش اوغلو رجب و بهرام وهابوف برای برنامه نبض زندگی. بیننده های ارجمند، شما برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی را تماشا کرده استودید و موضوع صحبت ما رشد صاحبکاری در کشور و همچنین نقش صاحبکاران در رشد اقتصادات مملکت می باشد. موضوع انتخاب کرده ما در برابری دستاوردها مشکلات خود را نیز دارد. مشکلات در آن است که نه همیشه صاحبکاران از فعالیت خودشان مخصوصا از مشکلات هایشان سخن کردنی هستند. ضمن تهیه برنامه ما از چندین شرکت های با نفوذ صاحبکاری سخن کردیم، خواهش کردیم که بابت ورود و بخت فعالیتشان چند سخنی گفته باشند، اما
به اصرار رد کرده خواهش کردند که ما آنها را به حالشان گذاریم. قسمت از کارشناسان برای نظرند که شاید سخن نکردنی صاحبکاران از برد و باخت فعالیت خودشان در آن است که آنها میخواهند در پنهانی باقی مانده باشند، چون چه حاجت از خودشان درک دادن و همچنین توجه دیگر نهادهای نظارتی را به خودشان جلب کردن. بهترش آروم و خاموش باشند، بهتر است و به کسی از دستاورد و مشکلاتشان سخن نکنند، بازم خوبتر. کارشناس مسائل مالیوی و اداره کنی اقتصادیات مظفر بهادروف در این مورد نظری خود را به ما چنین بیان داشت. توجه کنید. صاحبکاران دستاورد های بسیار به دست آوردند و آنها خصوص در ساحه یعنی که بهتر کردن خودی رفتی بیزنس، رفتی یعنی که فعالیت صاحبکاری خود، این هم باشد یعنی که چه گویم سیستم کنونی خودی فعالیت بیزنس، فعالیت صاحبکاری، این در ساحه مارکتینگ، در ساحه منیجمنت، در ساحه یعنی که اتوماتیزاسیون کنونی، محاسبات، بسیار دستاوردها به دست آوردن، کادرهای بهترین جمع کرده شده استودند. در این ساحه مشاورانی که از همین درونی خودی کشور و از کشور بیرون هم جلب کرده استودند، بین همین 4-5 سال اخیر نمودهای فعالیت‌هایی که صاحبکاران وطنی ما یعنی که به دوش خود گرفته اجرا کرده استودند، آنها هم زیاد شده استوده است. مثال یکی از آنها فعالیتی یعنی که استحصالات هم زیاد شده استفاده است. من اگر یکی از این مثال ها استحصالی خوراکی چوروا، مثال استحصالی گوشت پرنده و دیگر نمودهایی که یعنی که انانوی هستند، غیر از این باز یک دیگر نمودهای فعالیت این به مثال تجارت الکترونی، مثال آنلاین مغازین ها هم زیاد شده استفاده، یعنی که صاحبکاران که با آنلاین نه فقط تجارت بلکه با دیگر نمودی کارها هم انجام داده استودن، به مثال آموزش اون هم زیاد شده استوده است و این هم یعنی که خرسندی آور است که یعنی که خودی فعالیت هم نو فعالیت ها هم داخل شده استودن. باز با دستاورد ها گفتنی هستم که صاحبکارانی که یعنی که در یک بیزنس، در یک نمودی فعالیت صاحبکاری خود یعنی که موفق شدن، آنها نیز دیگر نمودی فعالیت ها هم تشکیل کرده استودن، یعنی که وسیع شوی به واسطه خودی یعنی که فعالیت صاحبکاری آنها به نظر رسیده میستد و این وسیع شوی خرسندوار است از آن است که نه تنها در حدود خودی شهر، ولایت و جمهوری و از تاجیکستان هم بیرون شده استوده است و یعنی که این با بهترشوی اقتداری یعنی که صادراتی یعنی که خودی جمهوری ما بهترشوی به نظر میرسد. درباره مشکلات صاحبکاران هم گفتن جایز است و این هم یکچند مشکلات ها دارند صاحبکاران. یکی از مشکلات ها این دسترسی به مبلغ گذاری های ارزان یا اینکه مفیدی که برای پیشرفت یعنی که فعالیت صاحبکاری آنها، برای وسیع کردن فعالیت صاحبکاری آنها ضرور است و این مشکلات ها را ما دیده استودیم روز از روز و متاسفانه آن شرایط هایی که تشکلات های بانکی پیشنهاد میکنند نه همه وقت یعنی که مساعد میباشند برای صاحبکاران. این یک. دویم مشکلات این نارسوگی متخصصان پرتجربه، متخصصان پرتجربه که در ساحه ها یعنی که ضرور میباشند، آنها در عین حال بسیار کمند و چه خیلی که من گفتم ساحه هایی که استحصالات، ساحه هایی که حاضر مثال تکنولوژی موثر رو استفاده می رود، در اونجا علال خصوص همین خیلی کادرها نمی رسند و این از جمله در بین جوان ها یعنی که متخصصان جوان ها مشاهده کرده می شود و این هم یکی از پرابلم ها یعنی که مشکلات های صاحبکاری می باشند. و سیم مشکلات این گفتم ممکن عموماً اگر اقتصادات خود تاجیکستان رو گیریم، اگر کشور رو گیریم، اگر این وابستگی از
بازار جهانی و این نه فقط برای تاجیکستان این برای هر همه کشورها این مشاهده کرده می شود و برای کشوری ما این یعنی که وارد شوی محصولاتی که از خارجه به تاجیکستان می دراید یعنی که بالاروی نرخ آنها بی واسطه با ارزش اصلی محصولاتی که در اینجا استحصال می شود بی واسطه در آن ایان می گردد و آن علاقه به نرخی که به یعنی خریداران آن را می خرند یعنی که تاثیر می یابد و یکی از باز مشکلات ها همین است که صاحب کاران یعنی که نه همه صاحب کاران گویم اگر حقوق های خود رو میدونن حقوق های خود رو در یعنی که در وسیگی گویم اگر از همین بی واسطه حقوقی چطور گویم اگر حقوقی درونی یعنی که در درون فعالیت صاحب کاری خود این خیلی حقوق ها مثال حقوقی به کار قبول کردن حقوقی کارگر حقوقی داد و گرفت بین خودی صاحب کاران گیدیم اگر سر کرده و حقوق های بیرونی یعنی که حقوق هایی که به واسطه صاحب کاران با یعنی که مقامات های داخل داری که با فعالیت صاحب کاری به واسطه یعنی که برخوردار می شوند آنها رو نیز نه آنقدر درست می دانند و این مشکلات ها یعنی که ندانستن همین حقوق ها با یک زمره مشکلات ها آورده می رسانند قانون رو خودش ندانستنش ممکن از روی همین هم نفهمی ها پیدا می شوند و این هم به خودی صاحب کار و هم به خودی رفت فعالیت صاحب کاری اون به واسطه تاثیر می رساند برنامه رو ادامه دهیم قهرمان نوبتی گزارشی برنامه یک نفری از جوانی تاجیک است که سالهای زیاد به مهاجرت مهنتی می رفت از پایتخت است و فرصتی شد که او تصمیم گرفت در وطن ماند و فعالیت کاری خودش را یک فعالیت صاحب کاری خودش را سازمان داده باشد بازار کاروان رفت و نقطه را به اجاره گرفت و به فعالیت سودا پرداخت در کمترین فرصت از یک دکان به دکان دیگر حجم مساحت سودای خودش را وسیع نمود و امروز شکرگزار است که در وطن جای کارش را یافته است و نان زندگیش را از وطن می جوید و گذشته از این پیش از همه مهمترین شرطی گوییم فعالیت آن پیش از همه در وطن بودن و نزد آیله و فرزندان قرار داشتنش است و امروز همکاری ما از پایتخت در این مورد یک گزارش تهیه کردند همراه تماشا میکنیم شهباز رحیموف همگی 25 سال دارد تا چند سال پیش درآمد زندگیش را تنها از مهاجرت پیدا میکرد او در روسیه کسب های گوناگون داشت و در ساحه های گوناگون نیز کار و فعالیت کرده است فروشندگی و مردکاری یکی از کارهای معمولی است که او در مهاجرت انجام میداد شهباز بعد چند سال مهاجرت و سختی ها تصمیم گرفت تا در تاجیکستان به تجارت مشغول شود و ای سال 2020 از روسیه برگشت و در بازار کاروان یک دکان را به اجاره گرفت و تجارت خود را شروع کرد. دو سال پیش یک دکان کشدم، بازی صاحب دیم دکان شدم. آشه نوک شدیم. با فکر ما که ایجا خوبتر های وجوده. کار کنی در خوبتر های انشالله ایجا خوبتر های. شهباز از زمان خوردی تجربه تجارت داشت و همیشه در بازارها فروشندگی میکرد. از همین لحاظ تقریبا تمام قاعده و قانونهای موجوده در این ساحه را میدانست. او همگی دو ماه پیش این دکان را خرید و حالا تجارت شخصی خود را دارد. او میگوید عین حال تمام امکانات ها برای تاجران مخیا است و تا امروز کسی مانع کارش نشده است. نه ما را غم نمیتن تماما. مقصد کار کردیم یکم کس خلال نمیرسونم امو. می ارینده بزرگ را میتیم تمام. بیان مقصد همین درون کار باشن یکم نیت یکم کار کرده باشن یک قفا شوان میشون انشالله. بعضی از کارشناسان مسائل اقتصادی شرایط کاری تاجران در کشور را معتدل میدانند. اما حالات های نگران کننده در این رشته را نیز رد نمی کنند. حاجی محمد عمروف کارشناس دیگری مسائل اقتصادی گفته های بالا را تصدیق می کند و می گوید در تاجیکستان شرایط اگرچه قیاس به سالهای پیش خوبتر شده باشد ولی هستند ناظرانی که مانع کار تاجران می شوند و با سنجش های بیهوده صاحب کاران و دلسرد از تجارت می کنند. متاسفانه ناظرها از عهده اجرا کردن وظیفه هر خیر می برند. یکی اونها همه اونها نقشه دارند یک از اونها اجرا کردن نقشه میبرد دیگری نمیبرد همون کسانی که نمیبرند اونها به ظلم سیستم تعدی میگذارند یعنی اونها اومده
اون چی رو طلب میکنند که باید طلب نکنند و حتی اون چیزی که اونو طلب میکنند از دایره قانون بیرون میبرد. شهباز در یگان دانشگاه تحصیل نکرده است و معلومات عالی نیز ندارد، اما خودش فکر میکند که تجارت این بهترین راهی بود که انتخابش کرد و به دوستانش نیز توصیه میدهد تا به تجارت مشغول شوند. همه کار را کردن ترسیدن خوب نیست، ترسیدی بوی میتی، یک کار را که کردی باید نترسی. در آینده کمی تجارت را کلان کردن، شاید اپتویده بگذارم، یک اون کار دیگه ده. امام علی سعیدزاد مخصوص برای برنامه خبری و تحلیلی نبض زندگی. بیننده های ارجمند، شما برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی را تماشا کرده استودید. امسال در آغاز سال برای صاحب کاران وطنی از جانب دولت سبکی ها در فعالیت کاریشان وارد کرده شد. مهمترین آن اعلان مراتوریا به همه نمودی سنجش ها بود. صاحب کاران امکان دارند که تا ینوری سال 2023 از همه سنجش های نهادهای نظارتی آزاد باشد. این فرصت فعالیت و استفاده امکانات ها برای رشد می باشد. صاحب کاران ما تا کجا چنین امکانات ها را می شناسند و سری وقت و ثمرانوک از آن استفاده می برند. در برنامه ما کارشناس را دعوت کردیم که بیشتر از جنبه حقوقی این موضوع سخن می کند. معلوم است که همه فعالیت انسان در دایره قانون گذاری است. صاحب کار نیز از این زمره می باشد که فعالیتش را قانون های صاحبی تنظیم می کند. در منبر کارشناسی استاد دانشگاه دولتی حقوق بیزنس و سیاست تاجیکستان پروفسور عبدالسمد شریفیوچ بولتیف، استاد خوش آمدید. میگم استاد عزیز، سوال نخستین من در مورد گیم نظام اندازبندی است. من میخواستم در مسئله اندازبندی فعالیت صاحب کاری قانونگذار چی تغییرات ها وارد کرده است؟ چه معلومات میدید؟ مرحبا. در مسئله اندازبندی فعالیت صاحب کاری توجه نه فقط خود صاحب کار بلکه قانونگذار هم خیلی و خیلی امر زمان است. برای همین هم قانونگذار کوشش میکند که همین مسئله را خیلی مکمل گرداند. البته پیش از همه از یکم ژانویه همین سال جاریشن کدکس نوی انداز برای مسئله های مقام صاحب کاران در مناسبتی با دولت داشتشان در مسئله انداز بندی خیلی و خیلی سبوکی امتیاز ها داد. لیکن زیاده از آن من تاکید کردم میخواهم که با قرار حکومت جمهوری تاجیکستان از 31 مارت این سال روان وقتی که قاعده های انداز بندی صاحب کارانی خورد صاحب کاران انفرادی وقتی که تغییرات وارد کرده شد در مسئله پتنت یک شکل نو جاری شد، پتنت با شرط های مخصوص و حتی در شهادت نامه ای که برای صاحب کاران انفرادی جاری شده بود یک قطار تغییرات ها همشان به آن روانه کرده شدند که صاحب کار در مسئله اندازبندی همین توجه دولت را قانونگذار حس کرده تواند. استاد، معلوم است که هر یک تدبیری که اندیشه میشد از جانب قانونگذار پیش از همه در برابری گوییم به اینوبت گرفتن منفعت دولت همچنین منفعت صاحب کار نیز به اینوبت گرفته میشود. یعنی دولت برای خودش شرایط سازد و برای صاحب کار شرایط ندهد، این البته موفق مطلب نیست. من میپرسیدنی هستم که آیا صاحب کاران ما چنین امکانات را به خوبی با منفعتش درک میکنند؟ اگر ها یا اگر نه مشکلی در چی است؟ صد افسوس که صاحب کاران ما اولش دانش قضای حقوقی ندارند، دویومش بی اعتنایی میکنند نسبت به فعالیت جلب کردن مشاوران حقوقی که آنها مصلحت داده توانند و شاید حتی زیاده از آن باشد محاسبان آنها یا کارمندان مالیوی آنها باید که همقدم زمان باشند. همه تغییرات هایی که من نو به طریق رویکی باشدم نامبر کردم همانها را باید که دانند و در فعالیت صاحب کاری تطبیق کرده توانند. انا همین ندانستنی حقوق، نیگلیزم حقوقی که موجود است صاحب کاران را عادتا به یک خودداری از جرأتناکی، فعالیتناکی و حتی برای آشکارا فعالیت کردن ممانعت میکنند. البته از یک این سری تجارتی باشد، از دیگر طرف این خودداری از آن است که چی لازم که درباره من دانند. یعنی انا همین گویی ما و میگویم حقوق ویران کنی پوشیده میگویم، لاتنت نمیگویم. هم در فعالیت صاحب کاران وقتی که حقوق ویران کنی پوشیده میماند هر یک مقامات سنجش کننده و نظارت کننده از اون سوء استعمال کرده میتواند. بهتر میشود که انا همین همه وقت با معیارهای حقوقی فعالیتشان را با مسئلت مشاوری حقوقی البته مطابق کرده استند. استاد، ادامه منطقی همین سخن شما با یک سوال دیگر،
به هر صورت مثلا یک اندیشه است میگوید که خیلی صاحب کار چشمی کردون باید باشد مهم نیست مثلا برای دانش حقوقی نمیدونم یکان افر متخصی دیگرش باید داند یعنی رهبر مهم نیست مهم برای رهبر چشمی کردونه اگر چنین است پس اون قسمتی که خودتون اشاره کردید در یک قسمتی برنامه من گفتم که راستی نگران کننده است وقتی زنگ میزنید میگوید که ما میخواهیم از فعالیت شما فرصت باشیم شما چه حال دارید شما چه مشکلی دارید این یک فرصتی است برای شما که گویید اگر شما نگویید اون فرض کردیم جراحتی خوردکی که مثلا در تن انسان هست میتواند ولی در کمترین فرصت کلان شود یعنی از مشکلی باید گوییم به خاطر اون که اصلاح شود نه اون که مثلا ما اون صاحب کار در حال یک ناگوار گذاریم من میخواستم نکته نظری شما رو در مواردی که کمی گفتید اما میخواستم کمی مفصل تر در همین مورد که به هر صورت اگر گفتن خواهند اگر مثلا قسمتی که مثلا سیر مولوی نباشد پس چرا گویند و این گفتن ها به منفعت صاحب کار نیست یعنی از فعالیت خودش درک دادن از خودش درک دادن راست گفت وقتی که پیشوای معظم محترم امام علی رحمان با صاحب کاران با میخورند در همان جا به صاحب کاران میگن که هر چی خواهیتون که گویتون من کفالت میدهم که عاقبتش هیچی به شما تاثیر نمیکنه پرزیدنت جمهوری تاجیکستان کفالت میدهم من و شما این کفالت رو دادن نمیتونیم وقتی که آنها درباره اون کمبودی درباره یا مشکلات حتی یا خودسری و سوء استعمال شخصان منصبدار گویند عاقبتش رو اندیشه میکنند این یک است دومش این است که اگر همین فعالیت شما درباره کاردانی و تدبیرکاری که و صاحب کاران خاص از گفتید و شاید مسئله خصوصیت تکنولوژی استحصالاتی حتی تاکید اقتصادی داشته باشد و لیکن آنها همشون زمینه حقوقی دارند اگر بنابرای چارچوبه های حقوقی را یا خطی راستی حقوق مقرر کردگی را رعایت نکنند و چست و چالاک تدبیرکاری فایده نمی بیارد برعکس ضرر می بیارد من با یک صاحب کار فعالیت همکاری دارم وقتی که یکمی بار موقعی است که بخوردیم صاحب کار گفتن که من باید باور کنم که شما برای من فایده می بیارید من می دانم که صاحب کار فایده را فقط با پول حساب می کنم من به شما وعده می دیم که به محاسبات شما به تفایل فعالیت من فایده می رسد این گپ رو من همیشه سر کردگی برای من به مشاوران حقوقی به همکسبان خودم هم من می گویم که به صاحب کار رفته این کار را کردن ممکن نیه این کار را کردن آقابه خیلی بشد گفتن در کار نه روحش رو یاد دادن در کار که وای از این فایده گیرد ان همان وقت مناسبت صاحب کار و مشاور حقوقی واقعی می شود بله استاد تشکر یک نکته که در آغاز گفتم مثلا در جنبش سال 2021 حجم سرمایه وارد کنی سرمایه گذاری به اقتصادیات ولایت زیاد از 400 میلیون دلار آمریکایی را تشکیل داد که این از معلومات راستی امولی ولایت یعنی سرمایه گذاری به امولی ولایت اینجا اشاره شد و مثلا همچنین یک احساس میشه سال آخر همچنین صاحب کاری وطنی نیست به گیم فعالیت به اقتصادات داخلی سرمایه‌گذاری کرده شدن که مثلا علاقه در سال 2021 جنبستش اون 60 میلیون دلار رو نشان میدهد در گیم ولایت یعنی این نشان دهنده ها علاقه هر یک نفر رو چی گویم نفری تحلیلگر چی مثلا یک صاحب کاری دیگر رو به اندیشه کردن وادار میسازد که ها فضا علاقه تهیه شده شده است امکانات هست پس من میتوانم مبلغ خودم رو به خاطر جمعی به همین گویم یک همین ساحه وارد کرده باشم به اندیش شما بود کدام این پیاسا ضرورند که سرمایه گذاران داخلی در کشور مثلا بیشتر شود راست گفت سرمایه گذاران پتانسیلی که در خارج هستند آنها بعضا به من مراجعه میکنند میگویند که شما همین قانونگذاری جاری تاجیکستان رو تحلیل نموده با ما مصلحت دهید که با ما همین سرمایه گذاری آیا فایده ناک است یا نه بعضا ما قانون گذاری خودی ما چی گوییم از سطح کانستیتوسی سر کرده تا سنت های زیر قانونی است قانون گذاری به مضمونی تامش افسوس که بعضی سنت های زیر قانونی که خصلت اداروی یا صاحبی دارند در از ماهیت مضمون قانون گذاری فرق میکنند شاید از جهتی کارگزاری یا اینکه رسمیات گذارانی یا اینکه تطبیق کردنش باشد این مشکلات ها سرمایه گذاری پتانسیلی را میترساند برای همین وقتی که کدکس نو انداز قبول شد جاری شد قرار حکومت جمهوری تاجیکستان در باره صاحب کاران انفرادی بود
حتی مراتوری که اعلان کرده شد از 16 مارت با فرمان پرزیدنت جمهوری تاجیکستان در همان چگون دیباچه این فرمان آمده است با مقصدی جلب کردن سرمایه گذاری یعنی حتی انامین مراتوری سنجش های فعالیت صاحب کاری هم شرایط فراهم می آورد برای جلب سرمایه گذاری چون که باید که همان سرمایه گذار از خارج استاده دوند که مقامات های دولتی از آنجا سنجش کننده اجازت نامه دهنده و قید گیرنده همه اون وکالتدار مقامات ها خلل نمی رسانند انا همین چیز حاضر ما در صنعت های معیار حقوقی افتیسادیم لیکن در عمل این چخیل می شود خیلی مرکب است من نمی دانم یک چیز گویم شاید برای شنواندان معقول باشد همین مراتوری به سنجش فعالیت صاحبکاری می گویند همین کتی هم صاحبکار خودش را آسوده می دارد که تمام یک سال هیچ کس مرا کار نمی دارد بعضا همین نافهمی هم می بیارد چون که من نمی 8 ایونی همین سال در مسئله مراتوری سنجش فعالیت سوبیکت های صاحبکاری قانون هم قبول شد در آن قانون تطبیق ان همین فرمان پرزیدنت جمهوری تاجیکستان نشان داده شده است و در آنجا آمده است که در کدام موردها مراتوری عمل کند هم سنجش گذرانده می شود در آنجا 4 اساسی استثنایی آمده است اما رو باید در کدام موردها استثنایی باید که برای تطبیق کردنش برای اما شخصانی منصبدار وکالتنامه و صاحبکار منو مناقشه نشود باید این را در نظر داشته باشند تشکر استاد برای اشتراک در برنامه و پاسخ به سوال هم در منبری کارشناسی امروز حضور داشتند استاد کارشناسی ما پروفسور عبدالسلامت شریفویچ بولتیف برنامه رو ادامه دهیم صاحبکاری و صاحبکار بودن واقعا هم سهل نیست این آینده رو دیده توانسته نقشه کشیده فعالیت رو به راه ماندن است در این میان خوف ها خیلی زیاد است اگر فرض کردیم با کاری کشاورزی مقایسه کردیم احتمالی تلف یافتن حاصل در صورت مثلا گوییم غیر چشم داشت آمدن طبیعت یا دستگیری صاحبکاری خرد میانه همیشگی در محور سیاست دولت قرار دارد و برنامه های دولتی رشد این ساحه وابسته به حالت پیشروی آن تهیه می شود صاحبکار فعالیت می کند دولت شرایط می سازد صاحبکار جای کار تهیه می کند و آدمان را با جای کاری و معاش شایسته تأمین می سازد. با این عملش صاحبکار برابری تمام نهادها در ترقیات وطن حصه گذار می گردد. این برنامه اطلاعاتی تحلیلی نبض زندگی بود. باقی قضاوت به شماست. خیر. موضوع نوبتی نبض زندگی آدمانی سندرومی داون از مشکلات تا اینتگراسیه است. در برنامه مسئله های وابسته به تولید، وارد شوی به جمعیت، تحصیلات فراگیر و حیات و فعالیت کودکان با سندرومی داون بررسی می شود.